مدنيال يو مروين رنتي آدي آد يعني وفر حسنة هاي شرف وين أيتها يعني كلاس غيب قالوا عاوة كالفرق الكويت أو إذن حرمي رنتي فريها عن ده ورق واسكس وصعداء وحليه هي نكي محا عبد الله هو صفر كجعلان وديارنا الشعب كقادنجري وحو عارك ديارنا برايفت كاها صفر كي سوابتي رنتي صفر كي وصح een safarkan macna badan u leeyahay oo adiga shanta safar aan galay macna macnooyin badan ay leeyihiin macnaha ugu horeeya oo muhiimka ah in sheega runtii sidii aad wax u sameeyseen caalamku waa soo jeedatay waxay muujisay Soomaaliya waxay ahayd meel runtii ceebteeda iyo foolxumadeeda adduunka dhan cidii rabtay in wax soo sheegto ay tiraahdo Soomaaliya daya levelkaas yeenan gaarin معناه هذا وحي تايد كان واضح يعني لو ضيعنا ان الالكشن كي حد ات سميسن رنتي وحو نقضي الالكشن هيستوريك او عالم كا ولبا خاصه عالم العرب اي يراهدان سوماليا ان كو ديانو ما هيلي سي وحو دحاي اد قرخون او بيسفول اه صدح مدحويني او كل هوريسينا غعمها اسكو قبسدين او اي موجيين solidarity iyo walaaltinimo iyo inay ka shaqeynayaan danta dalka iyo dadka ka shaqeynayaan caalamka arab waxay dareemeen marka anaga waa dhab waa burburnay dhibaatooyin badan ugu dhacay oo runtii caalamku waa nala yaabay mudooyin badan laakiin taas waxay noqotay wax taariikh ah oo la yiraahdo Soomaali dad jira way waxa looga daydo iyo shacabkii na taageeray intaas markii caalamka arkeen عالم كان مركنا دنينا يا وحاج قال مركا سومالي وقت ساكت إيه هلا قاعد نقبته إن كل سفرة أنا قالنا سفرة اللي عزموا إياه حيا أو دياره هذا اللي صدري أو وليبه حد كوي إياه لان أو أن دبوا دقايو حقيقة مكان يشوا وح كنا معها وحوي تاجر دينا يتاجر الشعب الصومالي دواي معها مع عبد الله محمد hadii marka aan ka faa'iideysan fursadaas oo aan muujino in aan wixii na soo maray 27 sano aan wax ka baranay oo aan nahay dal dimuqraadiyad ah oo runtii u adeegaya shacabkooda danaha shacabkooda ka shaqeynaya waxaan aaminsanahay caalamka cid walba waxba inagu darsanaysa waxaan muujinay dad waalaha inaan nahay dad israba inaan nahay dad inaan noqonay bislaaday oo maturity gaaray dhanka siyaasadda marka hadii aan ku si darno waxaan aaminsanahay oo xaqiiqo ah in aan Afrika iyo wadamo badan aan ka hormarayno wararka socda bariyahan wax yar yaan rabaa inaan ka iraahdo waa maasantihiin macnaha waa in maqalnay waxa tiraahdeen ciidankeen 17 ma aha mana ahaan karo 17 laakiin waxa weeye meesha la leeyahay ugu yaraan weeye tabarteena ku xiranta 100 200 intii anaga tabarteena tahay ciidanka hadda joogana hal qof oo la ruqsanay ma aha xitaa kuwii horaan qaad ka soo celinay kuwii tagay oo qaadkood la ruqsayey oo xuquuqdooda loo diiday yaan dib ugu soo celin maxaa yeelay dalka dagaal buu ku jiraa qof walba u baahanahay curyaan ha ahaado indhoola ha ahaado qof alla qofkii dagaalkan ka soo qaybgali kara oo qoladan hororka ah ee ka hor imaan kara waa loo baahan yahay saas darteed ciidankeena tiro xadidan ma laha meel ku qora midda labaad waxay tahay
أنا وحنا هاي تليها جود عيدا كقرن الصوماليات عيدا ك عيدا ك ملتريج حوج ذلك الصوماليات يجود هن عيدا كقرن الصومالي عيدا كحوج مارك والصومال نشون أرمي وهي هوسي مادن تليها جود يهوسي مادن وأنا جا يهوسي مادن أنا جنا ويجدق أنت عيدا كاس إنه نقول عيدا سدوا هنجري أو كلا عيدا سكون رفقة عن قبيل لحين سدي واجي هري هنجري يونت كوجها سيء أو كوي تونك كونه وهي ككوب نايل صومالي أو إدل معناه إنه كجري معناه كجري واحد ويا حد يلا بقى يصير حسكو قبيل يهيم أو يدي بعتس ما يعني حلاقي ياوي إلى إسقريا أو يصير شيءين مركا وحاجة جو أن إذا سكون دفن أو صوماليات أو كأمر قاتة فدرالكا إن عم بسنو يا جو أن إذا كان جعان هذا كجبانة إذا كاس وهو أمر كقاضنا يا تليها تليه هذا محن كورة هذا وحكا قادنا يبان دوله هذا وحكا قادنا وزير كقاشان لقى ملك استهجوا عيدك وحوي عيدك وشقية قفك مشاهرين سبحية قفك لوجستيك سبحية قفك رساستي سبحية قفك مقعابة يوشقية عيدك معناه روحي تهي أنا يا أسكال فولكاس ورولك أما محن كورة هذا إن رولك أن لين حوي هذا federal government دانا أنا أسأل فولكاس وحنا جد حي جود أهان دفاع قرنك أيضا كقلب كسيدة وحنا جد حي federal ومملا وليه محن كره دور كجوهري وليه الرماه دي بده هي monetary system سد حلاس وحول federal ك monopoly وح قاروه يعني إيش جاية أرنت أيضا ك عن كل جن حوج صارنا أنا بسمع أيضا كنا أنا جد كان لوب هي أنا حريص منه وحن كو خورين كرنا عيدن كان انو نو تبرين هي عيدن كان ان ان دقاليسنو وان سينو وخي وبهينين مشاهيرودو كو كتاي عافمات كودا كي دينتنا ارورتيس ان كا ورقبنو تاس وخي كينيسا ماركا عيدن كاس انو نوقدو عيدن قرن قرن انو نوقدو كاس وي كان انغو ان كشقيرينو هدو الهي راهدنا افرت سوسو افرت سنه سوسو قوتا هدي اينن غارين تاس كنت أفر سنوات خسارتوري كل جينا مصر ينكره وحن ربا إن هذا كعن سيسان دولة لماذا أنا معها وح قفليه معها أنا وردن ينور حسا وحن أهي ناش قدان وأن أؤدي جنا شعب الصومالي ذن أؤدي جنا